جنہاں لوکاں پہلے دن قربانی کیتی ہے، اج تاں او آئی گئے پھرنے ترنے واسطے۔ جنہاں لوکاں دوئے دن قربانی کیتی ہے، او ذرا گھر مصروف ہوسن، قربانی شربانی کری رہے ہوسن۔ ماشاءاللہ جی، تساں ویو چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے گلپر نے مقام پر، اسی آخنے واٹر فال۔ قربانی اج کیتی نے یا کل کیتی سی؟ کل کیتی سی۔ اج پھر گوشت تساں کھادا ہوسی کھلا۔ جی۔ سامنے جو تساں چیز نظر آئی ہے، اے تساں خاص کری چیک کرو۔ اتھا تاں میں بندہ جا تاں لبھا ہی نہ کدھر گیا، اتنا بڑا ذخیرہ آئی رہیا پانیاں نا جی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ دوستو، سب سے پہلے تساں کی عیدی نا دوا دیہاڑا بہوں بہوں مبارک ہووے جی۔ جنہاں لوکاں پہلے دن قربانی کیتی ہے، اج تاں او آئی گئے پھرنے ترنے واسطے۔ جنہاں لوکاں دوئے دن قربانی کیتی ہے، او ذرا گھر مصروف ہوسن، قربانی شربانی کری رہے ہوسن۔ تے اساں وی اج باہر نکلتے ہاں جی۔ تے اج تھوڑا اساں علاقہ چینج کیتا۔ اج اساں جیہڑے موجود ہاں جی، او کوٹلی آزاد کشمیر نے ایریا موجود ہاں۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او گلپر ایریا موجود ہاں۔ تے اج تساں کی چیک کراساں جی کوٹلی آزاد کشمیر جیہڑے خوبصورت ویو ہوسن نا، او تساں چیک کراساں۔ تے آئی جاؤ، تساں چیک کرانے جی کوٹلی آزاد کشمیر نے خوبصورت خوبصورت ویو۔ ماشاءاللہ جی، تساں ویو چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے گلپر نے مقام پر، اسی آخنے واٹر فال گلپر۔ اس نے ترے سٹیپ بنتے ہوئے جی، پانی تھوڑا گندا ہے، ظاہر ہے بارشاں ہوئیاں جا اپروں پانی آئی رہیا نا، اس نال مٹی شامل ہے، اس وجہ سے اس طرح پانی صاف نہیں ہے۔ تے باقی تساں ویو چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اتھے کوٹلی نے ایریے وچ، کوٹلی نے ایریے وچ آئی جانا، اے جیہڑا ہے نا قدرتی حسن نال مالا مال، جدھر تساں تکسو ہے، تساں کی قدرتی حسن نظر ایسی۔ باقی اے تساں ویو چیک کرو، تے میں آخنا اتھے اچھی تے بس ہی ہوئی جانا جی۔ آواز تساں سنو پانی نی، بڑی تیزی نال پانی آئی رہیا۔ باقی اے چیز تساں چیک کرو نا جی، تے آخنے سمندر آئی رہیا جی، بہت بڑا ذخیرہ پانی نا آئی رہیا۔ باقی تساں نظر آئی رہیا سی دھواں شواں، اپروں ذرا پانی گرنا نا، تے اس طرح جا سسٹم ہے، بہت ہی پیارا ہے۔ تکی نا جی، بس اے جانی کہ بندہ کدھر جائے، اتھوں جانے دل ہی نہیں کرنا کہ اگے پچھے بندہ کوئی جائے۔ واہ جی واہ، جدھر تساں تکسو سی، میں آخنا تساں کی نظر ایسی ہے جی، بہت ہی خوبصورت ویو۔ جی مہاڑے دوستو، تساں ویڈیو چیک کری رہے ہو تو اس ویلے اساں کوٹلی مقام بھی موجود ہاں، تے اتھے اساں کی پاپا بھی لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی صاحب۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر ہے، تساں سناؤ۔ اللہ کا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ نیاز خان۔ تے اتھے نے مقامی ہو؟ جی، نیاز خان مقامی۔ تے اس ویلے اساں کیہڑی جگہ موجود ہاں؟ گلپر مولی پل تو تھوڑا جہا اوپر ہی ہے۔ تے اس جگہ کیا آخنے؟ اسی آخنے موڑا۔ موڑا۔ تے تساں کدھر آئے سو ہے؟ اساں اس گلپر۔ میں اتھے نے مقامی ہے، لیکن آیا میرپوروں۔ عید نا دوسرا دن تساں انجوائے کری رہے ہو؟ جی۔ تے پہلا دن کیسا گزریا تساں؟ شکر اللہ نے قربانی کیتی ہے، اس تو بعد اج کوئی ٹائم لگا ٹھنڈے بندے واسطے۔ قربانی اج کیتی نے یا کل کیتی سی؟ کل کیتی سی۔ اج پھر گوشت تساں کھادا ہوسی کھلا؟ جی، گوشت کھادا۔ قربانی کس نی سی؟ بکرے نی سی، دانداں نی؟ دانداں نی سی۔ دانداں نی سی۔ ظاہر ہے پھر تساں قیمہ بنائی تے کھادا ہوسی یا سادہ ہی کھادا ہے؟ نہیں، نہیں، سادہ ہی کھادا۔ تے کیہڑا تساں گوشت پسند کرنے ہو، نکا بڑا؟ نکا گوشت۔ تساں قربانی بڑے نی دتی ہے۔ ذرا گھر آیا ہوسی نکے۔ جی، جی، ہاں۔ باقی تساں اتھے گلپر نی کیہڑی چیز کوئی مشہور ہے؟ اساں کی دسو، اساں اتھے جاں۔ گلپر نی بس اے پہاڑی علاقہ جیہڑا ہے نا، بڑا خوبصورت ہے۔ ٹھیک ہے۔ سیر کرنے واسطے اساں آئے آں۔ مولی جیہڑا ہے، بڑی خوبصورت علاقہ ہے۔ اتھے تکی ہے ایک اساں آبشار ہے۔ جی اچھا۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت آبشار ہے۔ خوبصورت علاقہ ہے جیہڑا ہے۔ تے اتھے کوئی لوک اچھنے؟ سامنے جیہڑا ہے او جیہڑا ہے او امباں نام ہے ایریے دا نام۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے اتھے لوک کس طرح جانے ہیں؟ اے ادھروں آنے پل آلی سائیڈ پروں۔ اچھا، اتھے پل کوئی نیچا پینا آ؟ جی، جی، آہو۔ ٹھیک ہے۔ سامنے جگہ نا نام ہے راجہ بازار۔ ٹھیک ہے۔ جی ہاں، اتھے چودھری جنے گجر رہنے۔ ماشاءاللہ، تساں ایک اور ویو چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے۔ اے تکو جا پانی جائی رہیا، ایہہ واٹر فال پر پانی جانا ہے، تاں اتھوں ڈھینا ہے۔ اے تساں چیک کرو جی، پتہ لگنا دودھ لگا اچھنا، دودھ ہے چٹا۔ اے اتنی تیز بارش ہوئی ہے، اس تیز بارشاں نی وجہ سے تیز پانی آئی رہیا۔ اگر ایہہ پانی صحیح اچھنا سی بارشاں سے بغیر، تاں اساں کی نظر اچھے جی دودھ جائی رہیا۔ اساں نے کوٹلی چ قدرتی حسن پایا جانا، قدرتی حسن سی، اسے وجہ سے آیا جانا، تساں چیز جیہڑی سامنے نظر آئی ہے۔ جی مہاڑے دوستو، اساں اتھوں واٹر فال سوں نکلی تے اگے آئی گئے۔ اس ویلے اساں جیہڑی جا موجود ہے جی، مولی نا پل ہے، اس نے نیچے موجود ہے جی۔ تساں ویو چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اتھے اچھی نا تے پیسے پورے ہوئی جانے۔ ایہہ پانی اتھے جانا تے اتھوں گرنا ہے نیچے تے او واٹر فال بنی ہے۔ تساں پانی آلی آواز بجھو جی۔ میں اپنی آواز کونی اچھنی ہے، ساری پانی آلی آواز اچھنی ہے۔ تساں پانی تکو، پتہ لگنا ہوسی کہ دودھ جائی رہیا ہے، پر دودھ نہیں ہے، اے پانی ہے۔ تے تساں اے تکو، اپروں پانی آئی رہیا، بارشاں اتنیاں تیز ہوئیاں، طوفانیاں بارشاں ہوئیاں، اسی وجہ سے اے اتنا تیز پانی بہی گیا۔ ویسے بھی اتھوں اگر تساں گزرو، تساں اے پانی ضرور نظر اچھسی، پر اج تساں اگر اتھے اچھو تے میں ماحول بنی جائے۔ اتھے اچھی نا، اج تساں پیسے پورے جاسن، جے تساں عید نی پکنک پر پیسے خرچ کیتے نا، تے اتھے اچھو تساں پیسے پورے ہوئی جاسن۔ باقی کل عید نا دن رہنا ہے، تساں اتھے اچھو، انجوائے کرو۔ تے اے کہ تساں اتھے اچھو نا، تے تساں جیہڑی چیزاں ڈرنک شرنک چاہیے نا، تساں اتھوں گھنی اچھو۔ اتھے کیاں کہ ظاہر ہے کوئی شاپ وغیرہ نہیں ہے۔ تے راستے کی ہے تھوڑا نال بازار لگنا، اک دو دکاناں ہے ہی چوکی نال، تے تساں اتھوں چیزاں گھنی سکنے، پر ایک کوشش تساں کرو، تساں جیہڑی چیزاں ہے او نال گھندا اچھو، اتھا اچھو، تساں کی کسے چیزاں نی کمی نہ محسوس ہوئے۔ تے باقی تساں اتھا اچھو ہے، تے فل انجوائے کرسو۔ جی ماڑے دوستو، تساں ویو چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ تے سامنے جو تساں چیز نظر آئی ہے، اے تساں خاص کری چیک کرو۔ اتھا تے میں بندہ جا تے لبھا ہی نہ کدھر گیا، اتنا بڑا ذخیرہ آئی رہیا پانی نا جی۔ باقی اگے تساں تکو تے اے جا جائی رہیا چٹا چٹا، اے پانی ہے، کوئی ہور چیز نہیں ہے۔ تساں ادھر ہی اگے تکو تے میں تے آخنا اتھا پیسے پورے ہوئی جانے ہیں جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ جدھر جدھر تساں تکسو ہے جی، تساں پانی نظر آسی، ہور کوئی چیز نظر نہ آسی۔ تے اتھا بندہ بولے تے بندے نا آواز وی نہیں اچھنا، تے صرف پانی ہی پانی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے کیا ناں ہے تساں نا؟ جی، ماڑا ناں محمد ساجد۔ کئی جگہ سوں؟ اساں سیر منڈی۔ تے کدھر آئے سو اج؟ پھرنے پھرنے آئے ہاں۔ تے اس ویلے کئی جگہ موجود ہو؟ اے مولی۔ مولی۔ تے باقی عید نا دن تساں کیسا گزریا؟ بس گزارا کرنے پے جی، تے پتہ ہی ہے۔ پہلا دن کدھر گزاریا نے؟ پہلا دن گھرے گزاریا جی۔ قربانی شربانی کیتی نے؟ نہیں، کوئی نہیں۔ تے اج دوسرے دن نکلے ہو باہر؟ جی ہاں، اج دوسرا دن ہے۔ پھرنے پھرنے آئے۔ انجوائمنٹ ہوئی رہی ہے؟ جی، جی، بالکل۔ تے کیسا لگی رہیا تساں کی پانی جا؟ اے بہت مزہ اچھنا جی، اتھا کو تساں اس اگلے ایریے چ نہ گئے۔ تے اتھا ہن ہوا نی وجہ سی اوپر پانی اچھنا پیا، تے جو ٹھنڈک محسوس ہوئی رہی، تے بڑا مزہ آئی رہیا۔ باقی اس تو اگے پچھے لگے جاؤ، کوئی موسم وچ فرق ہے آب و ہوا وچ؟ نہیں، نہیں، کوئی سیم ہی ہے۔ اچھا، پانی نی وجہ سے ہے؟ ہاں، اتھا اے ٹھنڈ پانی نی وجہ سے۔ اس پانی کوئی ڈیم شیم بھی بنتا ہے کوئی؟ نہیں، نہیں، کوئی نہیں بنتا۔ یہ اگے پھر جانا ہے پلاک والی سائیڈ، ڈڈیال والی سائیڈ؟ ڈڈیال والی سائیڈ۔ یہ دریا وچ پینا ہے؟ دریا وچ، دریا وچ۔ کہڑے دریا وچ پینا ہے؟ دریائے پونچھ۔ تے ہور حضرات بھی اساں اتھا موجود ہے جی۔ اے ساڑے نال پاپا موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ سمن۔ کیا جا سو؟ اساں سر منڈی سے ہاں۔ تے سارے دوست حضرات ہو یا بھرا شرا ہو کیا؟ دوست ہیں سارے۔ تے اج گھومنے پھرنے سے آئے ہو؟ جی ہاں۔ سارے پہلے دن گھر رہے ہو؟ جی ہاں، بالکل گھر رہے۔ تے کیسا تساں کی لگی رہیا سسٹم؟ بس سر، بڑا خوبصورت لگی رہیا، بڑا انجوائمنٹ ہوئی رہیا اتھے۔ تے تکنے لئی کیا آخسو ہے؟ بس جی، تساں بھی ادھر اچھو، تکو سنو، اتنا سوہنا ایریا ہے، خوبصورت ماشاءاللہ۔ تے قدرت دا نظام آ سارا۔ تکو انجوائمنٹ کیسی ہوئی رہی ہے، کتنے دور دور سے لوگ آئی رہے تے گھومنے نی گلا ہے، تکنے نی گلا ہے۔ تے سر ہور بھی اساں نے آئے ڈڈیال سے ادھر۔ اساں نے سنتا جی کہ اس طرح پانی شانی بہی ہے، تو اساں بھی آئے جگہ بھی تکاں۔ بالکل۔ قدرتی ہے کہ چیز ہے نا، قدرتی ہے۔ باقی اس طرح کی چیز مصنوعی تساں بناؤ، اس طرح کی چیز نہیں بننی ہے۔ جی ہاں، بالکل۔ قدرتی چیز ہے نا، قدرتی ہے جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ چیک کرو جی، کتھے دوست حضرات سارے بڑے دور دور آئے، تے اس پانی شانی چیک کرنے سے، قدرتی حسن چیک کرنے سے۔ جی ماڑے دوستو، اج اساں کوٹلی نے سفر، تساں اج ویڈیو چیک کیتی ہے، تے اس ویلے اساں گلپر ڈیم نے مقام پر موجود ہاں۔ اتھے ہی اساں کی پاپا ہوری لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ سب سے پہلے اپنا ناں دسی رو۔ عبدالستار۔ کہڑی جگہ سو؟ کوٹلی۔ کہڑی جگہ گئے سو ہے؟ اے گلپر گئے سو۔ تے کیسی عید گزری ہے؟ عید الحمدللہ ٹھیک گزری جی۔ پہلا دن کیسا گزریا؟ پہلا دن دا قربانی بس۔ گھر ہی بزی رہے ہو؟ بزی۔ تے اج دوسرا دن؟ دوسرا دن بس گھر ہی ساں، انہیں مالک ہوراں فون کیتا۔ ٹھیک ہے۔ تے اج چھٹی ٹری ساں۔ کیا جا؟ اے گلپر گئے آں تے آبشار؟ یا بازار گئے؟ اے بازارے ٹری۔ کوئی شاپنگ شاپنگ کیتی نا یا؟ نہیں، نہیں، شاپنگ نہیں۔ اج بازار ہی بند ہے، کیا شاپنگ کیتی ہوسی اساں؟ تے باقی اساں یہ پچھے چیز نظر آئی ہے، ڈیم۔ ہاں۔ تے کیا ناں ہے اس ڈیم نا؟ اے گلپر ڈیم آ سر۔ ویسے اندر جان دینے، کون جان دینے؟ اندر نہیں جان۔ نہیں جان دینے۔ باقی کیا میسج دسو جیہڑے کوئی گھومنے پھرنے سے اچھنے اتھے کوٹلی ایریا وچ کیہڑی کیہڑی جگہ کوئی ہے یا؟ جیہڑے اچھنے، یہ میسج دساں کہ سادا پوائنٹ آ۔ کوٹلی سے اگے نکلو تے ایک ویو نظر اچھنا، جس تو سیدھے نا پہاڑی سارے مکان نظر اچھنے۔ اس جگہ کیا ناں ہے؟ کوٹلی شہر سے اگے نکلو تے کوئی قلندری والی روڈ بھی جاؤ اس طرح۔ یہ جیہڑا نے نا، نہیں، ریسٹ ہاؤس۔ ٹھیک ہے۔ ریسٹ ہاؤس تو سارا پورا کوٹلی نا ویو۔ جی ماڑے دوستو، اج اساں ویڈیو چیک کیتی ہے جی، اساں شروع کیتی سی ہے ڈڈیال سوں۔ ڈڈیال تو نہیں شروع ہوئی ہے، پر ہے کہ اساں جیہڑے ویو تساں دسے نا، او اتھے اچھی تے دسے جی، کیہڑی جگہ دسے؟ اے جناب گلپر تے گلپر۔ ضلع کوٹلی۔ گلپر آبشار سوں۔ آبشار تو۔ اس تو اگے اساں آئے ہاں تے اس ویلے اساں موجود ہاں جی اے بڑالی ڈیم۔ بڑالی ڈیم کول۔ تے عثمان بھائی، کیا بس ہویا اج؟ ماشاءاللہ جی، زندگی نا فرسٹ ٹائم اتفاق ہویا اس ایریے وچ، پر ماشاءاللہ جیہڑا واٹر فال او تکیا نا، قسم سے منی گیا۔ اے جیہڑی میرے رب نی نیچر ہی نا، زبردست۔ پیسے پورے ہوئی گئے؟ پیسے پورے ہوئی گئے سر۔ جس طریقے سے کدے نہ ہوئے؟ نہیں سر، پہلا۔ اے کیا ہوئی؟ اس کا مطلب بس پیدا ہوئی گئے ہو۔ ہاں، پہلا اتفاق ہے زندگی نا۔ ہن مطلب لگنے رہے سر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے جناب قسم نیچر ہے، جیہڑا آزاد کشمیر نی، اساں نے ڈڈیال پلاک تو اوپر چڑھو نا، نیچر شروع ہوئی جانی۔ جیڑا کوٹلی نا ایریا جیڑا قدرتی حسن نال مالا مال ہے۔ اتھے اچھی نا تے میں بندہ ہور کوئی جانے دل نہیں اور سر، میں تساں دساں، اس نی جیڑی آب و ہوا ہے نا، اس ہوا چ پولوشن نہیں ہے۔ بالکل صاف شفاف ہے۔ اے جا سٹارٹنگ ہے، اس تو اگے تساں جاؤ کوٹلی سے اگے تاں ہور خوبصورت ویو ہے۔ تے باقی ہن اساں گھنساں جی اپنے تکنے والے کول اجازت، اس دعا نال کہ تساں خدمت اس طرح نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت۔ فی امان اللہ، اللہ سوہنے نے حوالے۔ چلو۔